Shahdadkot ۾ Sindh secular study forum طرفان صوفي شاهه عنايت شهيد جي شهادت ڏهاڙي جي حوالي سان سوشلسٽ شهيد صوفي شاهه عنايت ڪانفرنس سڏائي وئي. ڪانفرنس ۾ مختلف سياسي، سماجي، شهري تنظيمن جي اڳواڻن، سڄاڻ شهرين ۽ عورتن شرڪت ڪئي. ڪانفرنس ۾ ڳالهائيندي پاڪستان ٽريڊ يونين ڊفينس ڪيمپين جي صوبائي صدر انور پنهور چيو ته صوفي شاهه عنايت شهيد ٽي صديون اڳ جو کيڙي سو کائي چو فڪر ڏيڻ سان گڏ ان نظريي تي عمل به ڪرايو. سندس هارين لاء جڙيل پنچائت ڪمال جي هئي. هن هارين سان ٿيندڙ وڏن ظلمن خلاف آواز اٿاريندي جاگيردارن ۽ ذاتي ملڪيتن تي هارين جي حق وارو عظيم فڪر ڏنو. هن چيو ته سنڌ اندر اڄ به شاهه عنايت فڪر سامي حيثيت رکي ٿو. سنڌ ۾ فڪر ۽ ڏاهپ جي اڃا به کوٽ برقرار آهي پر شاهه عنايت جو فڪر اڄ به مسئلن جي نجات آهي. سندس چوڻ هو ته رياست مذهبي طور يونيورسٽي جي سطح تائين ڀائيوار بڻجي وئي آهي، مدرسن کي حڪومتون فنڊ ڏين ٿيون، تنهن ڪري پاڻ کي شاهه عنايت جي جديد فڪر کي گڏ کڻي هلڻو پوندو. هن چيو ته پورهيت اڄ به محرومين، غلامين ۽ غلاظتن جو شڪار آهن، سوشلسٽ نظام ئي خوشحالي جي ضمانت آهي. سندس چوڻ هو ته تهشام عنايت شهيد جي فڪر تي وڌيڪ لت برقرار نه رهندي ۽ نيٺ ان فڪر ذريعي نئون سجهورو ٿيندو، جنهن ذريعي هارين مٿان ظلم جي اونداهي جو خاتمو ايندو. سنڌ سيڪيولر اسٽڊي فورم جي صدر ۽ پورهيت اڳواڻ ڪامريڊ عرس سيلو چيو ته صوفي شاهه عنايت شهيد جي هارين لاء ڏنل فلسفي وڏو اتساهه ڏنو، جنهن ذريعي شعور ۽ جدوجهد ۾ اضافو ٿيو. هن چيو ته پورهيتن ۽ هارين لاء اسان سڀني کي گڏجي جدوجهد ڪرڻ گهرجي، جيڪا انقلاب آڻي سگهي ٿي. درگاهن تي صوفين جي خاموش ويهڻ سان ڪجهه نه ٿيندو، انهن کي جدوجهد ۾ گڏجڻ جو پيغام ڏيون ٿا. انساني حقن جي اڳواڻ ڪامريڊ وهاب چيو ته شاهه عنايت شهيد جي انقلابي جدوجهد بي مثال هئي. هن چيو ته جاگيرداراڻي سماج خلاف بغاوت نئون سج اڀاريو، هارين کي جو کيڙي سو کائي وارو رستو ڏنو ۽ بنا ڪنهن رنگ ۽ نسل جي متحد ڪيو، جيڪو برابري ۽ حق واري آواز کي بلند رکڻ جو آهي. ڪانفرنس کي حمل خشڪ، رستم جمالي، ديدار سومرو، قادر بخش سيلرو، عبدالرئوف لانگاهه، استاد شمن ابڙو ۽ ٻين پڻ خطاب ڪيو، جڏهن ته گل محمد، عبدالفتاح مگسي، عبدالوهاب بجاڻي ۽ ٻين سگهڙن انقلابي شاعري پيش ڪري واهه واهه ڪرائي ڇڏي.